ہاں جی، السلام علیکم۔ امید کرساں سارے بھیناں بھرا ٹھیک ہوسو۔ میں ساں نا میزبان منصور جٹ۔ جی ناظرین، بالکل موجود ہاں اپنے گھر ہی۔ صبح صبح ٹائم ہے، دن وی چڑھی آیا، تکنے ہوسو تے تھوڑا تھوڑا جھڑ وی پیا۔ اج ویڈیو آغاز کرنے آں۔ تساں پتہ سردی ہے، اے چولہے چ اگ بلنی لگی ہوئی ہے۔ تکنے آں اج کیہڑی کیہڑی ویڈیو بنسی، جیہڑی ویڈیو بنسی او نال نال جوڑنے جاساں۔ سب توں پہلے کرنے آں ناشتہ، تاں اس توں بعد انشاءاللہ تساں کی اگے جلساں، تساں کی مختلف ویڈیو دساں۔ اے پورا دیسی ماحول ہے، تکنے ہوسو۔ جیہڑے بندے گئے ہو پردیس یا باہر کدھر، سردیاں اگ شگ بالنے ہونے سن، تاں اس سلسلے چ ویڈیو دسی رہے ہاں۔ تاں انشاءاللہ ویڈیو ملساں تساں کی اگے۔ اے جناب ادھر چاہ، اے چاہ شاہ ادھر جناب بنائی رہیا۔ اے تکنے ہوسو۔ ہن آپ جاچ ساری سیکھی ہے، تھوڑی تھوڑی جاچ آئی گئی ہے تھوڑی بہتی۔ تے اے مولی تکنے ہوسو، پراٹھا پکائی رہیا، وچ مولیاں نا ساگ پایا، دو پڑیا پراٹھا آیا۔ اتھے دودھ ہی رکھیا۔ ہن پراٹھا چاہ نال کھاساں تے دودھ ویسے بعد پیساں۔ اے تکنے ہوسو، گھیو شیو لائی رہیا۔ تے مولیاں راتی ساگ پکایا سی تے مولی چاہ تکنے ہوسو۔ اے تساں پتہ مولیاں نا ساگ جیہڑا ہونا ہے، او بہنا پراٹھے دو پڑیا بنانا، بڑے مزے نال پراٹھا ہونا۔ اے تکنے ہوسو۔ اے پکنا لگیا بلے بلے پراٹھا۔ واہ جی واہ۔ اے تکنے ہوسو۔ چلو اللہ خیر کرے، بنی ٹھیک گیا۔ اے تکنے ہوسو جناب جی، اے پراٹھا تے اے چاہ نا کپ ہے۔ اے جناب ساڑی گراں نی صبح آ۔ دسنے نا مقصد ایہہ ہے کہ تکو دو پڑیے پراٹھے زیادہ تر کھانے ہوسو۔ اسپیشلی ویڈیو ہونی ہے پردیس تے، جیہڑے بندے باہر بسنے لگے ہوئے، جیہڑے بندے باہر رہنے لگے ہوئے۔ اوپن۔ بڑا مزہ آ۔ ویڈیو ملساں اگے۔ کتنیاں؟ کتنیاں میں کھاساں؟ عثمان صاحب دے کے دتیاں، سیویاں کھاساں میں کتنیاں؟ ایک ایک چمچ۔ کتنیاں میں کھائی نہ سکنا۔ او جناب۔ ہاں جی عثمان صاحب۔ جی کراں۔ اے کیہڑی خوشی دتیاں نے سیویاں؟ اے جناب عالی میں کھائی کنو جناب۔ اتنیاں زیادہ میں سے کھاساں۔ او کوئی نہیں، اللہ مالک آ۔ ایڈے بڑے جنے ہو۔ چلو، اے تھوڑیاں میں پلیٹ کنی اچھنا، ماڑے تے بائی اوڑو۔ ہاں، پلیٹ کنی اچھو، نال چمچ کنی اچھو، میں نال جھوٹھی نہیں۔ جھوٹھی نہ کھانے، اللہ پوچھی تکیا نے۔ میں تک آنا جی، میں جھوٹھی نہ کھانا۔ چلو، کوئی مسئلہ نہیں۔ چلو، میں پلیٹ کنی اچھنا ایک ہور۔ ہاں۔ تاں اسی تھوڑی بائی کنے آں۔ جلدی کرو۔ اوکے۔ ہاں جی منصور صاحب۔ جی جی۔ کھانو، بسم اللہ کرو جی۔ سچی بھائی۔ راتی سر۔ ٹھڈیاں بہت ہیں جی۔ سر جی، سردی کتنا، بندہ اس لے فریز ہوئی جانا۔ تے اساں نہ ٹھڈے ہونے۔ تے اس لے سیویاں ٹھڈیاں ہوئیاں پاپا۔ سردی ہے۔ آہا۔ کیا ٹیسٹ ہے۔ پرانی یاد ہے۔ پرانی یاد ہے سیویاں نی۔ سیویاں تو پرانے زمانے سیویاں لوگ بہوں کھانے ہونے سن نا۔ ہاں۔ ہن گھٹ بنانے ہیں۔ بالکل۔ تاں تکی گنو نا، میں سب کھسی گنیاں نہ دیاں۔ یہ کھائی رہے کاکا۔ کاکا کھا اوئے، اے کوئی نہیں بھائی نے عوام کولوں۔ آدیاں میں کھسی گنیاں۔ اے کس خوشی جی سن؟ جے؟ اے کس خوشی جی؟ ویسے بس جی، میں میٹھا کار بنایا سا۔ میٹھا بنایا نے؟ ہاں۔ پرانے زمانے کھانے ہونے سو۔ ایک کتا بولنا ہے کس نے؟ اے وہ اپنے محلے چ ہی ہے۔ کیاں؟ بس شور اس منصور صاحب کی تکی کنا کہہ کوئی پہچان ہویا اس پرانی۔ پرانی پہچان۔ ہاں۔ تا چلو ہن اساں سیویاں شیویاں دوئے جنے کھائے کنے تے پھر اگلے شغل میلے دسنے۔ پر آواز کیاں لکڑیاں نہیں کھا رہے؟ ہاں، لکڑیاں۔ او چلو اس اتھا جے پتہ لگسی۔ ہاں جی منصور صاحب۔ ہاں جی بالکل عثمان صاحب، اگر تساں نے گھر تساں آئے ہوں تے کے لگے؟ اے چاچا لگے ہن۔ واہ جی واہ۔ اے لکڑیاں چیری رہے، لکڑیاں۔ اے پرانی یاد ہے۔ پرانی یاد ہے، اے چیزاں لگے لکڑیاں۔ واہ جی واہ۔ لکڑیاں چیری رہے۔ آئی جو۔ تو کو کسے کہاڑا مارے، تو کو کسے کہاڑا مارنے۔ اے کیسی لکڑی ہے؟ اے جناب پلائی ہے جی، پلائی۔ ہاں جی، السلام علیکم۔ وعلیکم السلام۔ کیا حال ہے؟ اور ٹھیک ہو نا؟ سب ٹھیک ہے؟ گھوڑا تو کوئی نہ آلا؟ واہ جی واہ۔ اے چاچا کتنا کوئی بھارا ہوسی؟ وزن کتنا ہوسی اس نا؟ 3، 3.5 سی۔ اچھا، کیا نام سا نا؟ نذیر۔ کہڑے جے گھر سن؟ بٹھری۔ اچھا، ادھر۔ ٹھیک، ٹھیک۔ تے کیا دیہاڑ کنی اج کل؟ دو۔ 2000 روپیہ دیہاڑ۔ واہ جی واہ۔ یہ بہت مہنگی دیہاڑ اج کل ہوئی گئی۔ دیہاڑی مہنگی ہے، خرچہ دینا۔ اوہو۔ اے اسی پتہ ہے، اسی پٹرول پینا خرچہ۔ ہے مطلب۔ ارے یار۔ آ کم یہ کرنے شروع لکڑیاں نے۔ یہ۔ تے نال اے ساریاں تساں اج چیریاں نے؟ اے ایک دیہاڑا کے لائی یار۔ اگے دیہاڑ لائی سی۔ نکال۔ تکو جی، اے سردیاں لکڑ تکو جی۔ سب تو بہترین لکڑ ہونی ہے کس نی؟ پلائی نی۔ ہاں۔ جیڑی چنگا ٹائم لانی ہے۔ بالکل۔ ہانڈی کچھ کرنے آں۔ ہن جناب تساں پچھ مارو، دسو انہاں کی۔ تکنے سو جناب پچھ مار تکو۔ واہ جی واہ۔ تکو جی، ایک پرانی یاد ہے۔ اے پرانی یاد ہے۔ بالکل۔ تساں جسا پرانے ہوئی گئے ہو۔ اے تکو جناب جی۔ واہ جی واہ۔ منصور صاحب، ایک گل میں نوٹس کیتی، جلا لکڑی چیرنے نا، اسی ہونی نا، آپے کی ہونی، ہاں، اے کیا سسٹم ہونا؟ اے استاد رنگ پچھو، اے کیا ہونا جی؟ اے ویسے اسی عادت پئی ہے۔ ہاں۔ شروع ہے، شروع ہے۔ ہاں۔ ہاں۔ آواز تو گئی نا۔ دوئی شادی نی خبر شائع ہوئی سی، اس نی خوشی نے کوئی کپڑ ہاں، میں نا کیا بات ہے، منصور صاحب سے کسے پتہ لگی گیا؟ ویڈیو تکی سی۔ ویڈیو تکی نے۔ ادھر انہاں نے ویڈیو تکی سی، دوئی شادی نی خوشی جی پتہ نہیں، یہ لیکن چیرنے لگے۔ اچھا۔ کیا خیال ہے وہ سسٹم ہے؟ ہاں، تکو جی، رولے پئی گئے۔ کدوں شادی ہے؟ کیا پتہ ہونا، اچانک ہوئی جائے۔ اے، تی اے چیرنے ہو۔ اے، اچانک ہوئی جائے۔ واہ جی واہ۔ اچانک۔ چلو، اچانک حملہ ہوئی جائے۔ پھر۔ تے باقی تساں کی مکان دسیا جی، پہلے دسیا تے کچھ مکان بڑا زبردست ہے۔ ایک ویڈیو اساں پراپر بنائی چکے ہاں۔ ہاں، بالکل۔ تے انشاءاللہ اساں ہن تساں کی اگے ہور چیزاں دساں۔ تے ویڈیو اساں ملنے آں بعد وچ۔ اگے۔ جی منصور صاحب، بہوں پرانیاں یاداں تازہ کرنے رہنے، تانے لگی سی بھکھ، تے میں نا دئی اڑانے بسکٹ۔ ہاں جی منصور صاحب۔ اے کیڑا بسکٹ؟ 5 آلا؟ 5 آلا۔ اولا جی، اے بچیاں اساں سادہ کرنے ہونے آں۔ بچیاں آلا نا؟ اساں سادہ کرنے ہونے آں۔ اس طرح؟ اے کھسنا لگیا ماڑے کول، ہاں۔ ہاں، ہاں، اس طرح آنا۔ تساں مکی دے اڑیا۔ تو ظاہری گل آ، تو اس چیز چ اساں تے ایہہ کرسی نا۔ اے ماڑا۔ میں کھاساں۔ آنا میں کھاساں۔ میں کھاساں۔ کھاساں جی۔ اے کیا جی؟ اے چیز ہے، اے سپیشل چیز ہے، میں مانا نہیں۔ ہاں۔ دوئے کھاساں، دوئے کھاساں۔ آنے دوئے کھاساں۔ اچھا۔ ہاں، ہاں، چیک کرو، چیک کرو۔ اے کیڑا جی؟ اے ہارٹ بسکٹ ہے۔ واہ جی۔ ہم نے آپ کو دل دے دیا۔ یو کے کمپنی ہے۔ ہاں، ہم نے آپ کو دل دے دیا۔ ویسے بکر کھانی ہے۔ نکے نی چیز کھانا پہ شرم کر۔ او گیا ہے بٹا چانے تے۔ اے بٹا مارساں، آئی رہیا ہے۔ اے آیا ہے، بٹا چاہی جاندا ہے۔ ہاں، بٹا چاہی، اے مارس، اے، اے۔ آنا، کھا، کھا۔ نہ، اے کھاساں۔ اے کھاساں۔ تو سلمان صاحب جی، اسیں بسکٹ تازے پرانے یاد آئے سی۔ واہ جی واہ۔ میں حکم لے ہاں۔ ہاں۔ السلام علیکم، کیا حال، ٹھیک ہو؟ ہاں۔ یہ ٹھیک ہے؟ پیزا کھا گیا سی نا، فری نا۔ تو پیزا کھادا سی؟ فری نا۔ فری نا پیزا کھادا سس۔ تو پیزا کھادا سی؟ تو میں ویڈیو کو تکی ہے نا۔ اے تو نے ابو پیزا کھوایا نا؟ جھوٹو۔ انہیں کی ٹکا لائی اندر کھڑیا سی۔ تساں ہمارے پاپا کے راستے سے لپڑیا سی۔ ہاں، ہاں۔ ایسا کرنے ہونے سو۔ اور تو تساں ایک ہاتھ بسکٹ۔ نہ، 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 میں یہ بسکٹ نہ کھانی۔ آخر کھاسی۔ آئے، آئے باہر جڑی ہے۔ باہر ہوئی ہے۔ ہاں۔ میں تیز آ۔ چلو جی، بچن چیز واپس بچے ہی دیو۔ باقی کھاساں۔ نہ، بچے ہی دیو۔ ادھی دیساں۔ نہ، نہ، پوری، پوری۔ ادھی۔ پوری۔ ادھی۔ پوری، پوری۔ یہ مکرنا کوئی؟ اے کیا مکرا ہے؟ اے کیا چیز ہے؟ اج میموری بنا سکدے۔ نہیں پتا۔ ہیلو جی۔ ہیلو۔ ہیلو۔ ہاں؟ او نہیں کھانی۔ اسی باہر چڑھیا۔ آہو۔ بالکل جناب جی، اے لکڑی نا گڈا استخار سا بنایا۔ اے تک نہیں سو۔ ہاں جی، دکھی صاحب، کی حال ہے؟ ٹھیک۔ کی ہو رہیا؟ اے گڈا لکڑیاں چکوں گا۔ چا کن سو؟ چک لاں گا۔ واہ جی واہ۔ تکو جی، اے گڈا لکڑیاں چک کندا استخار صاحب۔ بھارا تو نہیں نا؟ نہ، نہ، کوئی نہیں۔ اچھا، کتنا ایکسپیرینس ہے سونا؟ بہت پرانا۔ ہاں۔ چلو، جلو ہن۔ گھوڑا چک لو۔ گھوڑا، کہاڑی چاہیے نا جناب۔ اے کہاڑی جناب جی ہے۔ اے کہاڑی۔ اس تو خاطر ٹر پے۔ اے تکو جی، دن تکو چڑھ پیا، موسم تکو۔